جنجي تحرك بتاريخ لوليو چلے جنجي تحرك بتاريخ لوليو چلے جنجي همت ہمالیہ کھا اونچی ہو جے جنجي لفظن سا فولاد پھاٹی پوے جنجي لفظن سا فولاد پھاٹی پوے جنجي سوچن جا اڑکھٹ ہو جن سلسلہ ائی فلک کھا فکر تھو مٹے فاصلہ ہا زبان سا ذکر میں کرے زلزلہ سندھ جن دی اچے روز اڑا بچا کھیر جڑا اچھا سون جڑا سچا جن منزل ہمیشہ رہی منتظر قافلن جی اگیا ہوا قدم معتبر شین جیڑو جگر باز جیڑی نظر راہ مشل رواں تھیا جتارا گزر وقت مردہ رجاؤ اڑے مصنفو سندھ ساگی اتھو سوچ جو ایک دفو وقت مردہ رجاؤ اڑے مصنفو سندھ ساگی اتھو سوچ جو ایک دفو گال پاڑن ذاتن کھا تھی وئی پرے باہ مذہب جی نالے متے پئی بھرے باہ مذہب جی نالے متے پئی بھرے ہان شریعت بھ فرقن اندر پئی پرے بانگ ہن جی جدا بانگ ان جی جدا فرض واجب وضو سب بدل جی ویا ایکڑو انسان آ بیو مسلمان آ روز فتنے جی فتوا تھی جاری تھیے روز فتوا جو صاحب تو فرمان نے روز نیانے جا مذہب مٹایو چھڑے برم ماں پیو کرے دین واری کرے دین واری کے مارے تو کاری کرے تو جے اسلام جا تو چھاتی پیو تو جے احرام پاتو تو چھاتی پیو دین تنجو نا دھرم تنجو نا باب کیڑا بھری بھرم تنجو نا مجھے نگری ماں ایکڑو ہی نارو لگو جے کو انسان لا سوئی انسان آ تنجو مقدوم دس تنجو منشور دس مجھے تاریخ پڑھ مجھے منشور دس ہائے نائت جو اسلام ایندو بھری ہائے نائت جو اسلام ایندو بھری مجھے نگری ماں نینگر کو تھیندو بھری کن کھولے تو رکھ تو کہ چوندو بھری ماں وفاؤں جے مٹی ماں پیدا تھیل ماں سچائی جے سگڑن سندوسان جل ماں عقیدے جے اگڑن میں قابو تھیل مجھے مذہب میں دھوکو دگا کو نا مجھے شریعت میں کینجی گلا کو نا کیل سازش ستم یا سزا کو نا مٹی جے مانو کے چائن خطا کو نا ان سندھ دھرتی جے مٹی کے چائن خطا کو نا یہ سن